دازن تمپ ءَ ڈونگی ءِ نیام ءَ کلثوم نامیں زالبولے ءِ کوش ءِ ہلاف ءَ آل پارٹیز کیچ ءِ نیمگ ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ آل پارٹیز کیچ ءِ نیمگ ءَ سانحہ ءِ تمپ دازن ءِ حوالہ ءَ مرچی مظاہرہ ءُ ریلی کشگ بوتگ۔ انوں پدا شہید چارراہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ نہیں چلے گی، نہیں چلے گی۔ دہشت گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ We want justice, we want justice. روانک ءِ تہا مزنیں کچے ءَ زالبول ءُ مردیناں ہوار تمپ ءِ مہلوک ءَ ہم بہر زرتگ ءُ زہرشانی درشان کنان ءَ اوگام جنگ ءَ انت۔ آل پارٹیز ءِ راہشوناں گشتانک دیان ءَ گوشت کہ ڈنک ویل ءَ پد دازن ءِ اے دومی ویل انت کہ دز ءُ ڈونگ بلوچانی گیرت ءُ ننگ ءِ سرا ارش کنگ ءَ انت، انچو کہ ما ڈنک ویل ءَ ہاموش نہ بوتگیں، ہمے وڑا دازن ویل ءَ ہم ہاموش نہ باں۔ اے ساعت ءَ چاگردی راہشون عبداللہ گلاب، آل پارٹیز ءِ راہشون خان محمد گچکی ءُ خلیل تگرانی ءَ اے بابت ءَ جست کنیں چے گوشنت۔ انچو کہ سانحہ ڈنک بیتگ ءَ باز بژنی واقعہ بوتگ ءَ، بلے چونکہ ڈنک ءِ ہما قاتل ہما ٹیم ءَ کہ ہما علاقہ ءِ ہما مردماں متاثرین ءَ گپتگ ءَ، آ دز گرگ ءُ زانگ بیتاں۔ چونکہ ریلی دازن ءِ تمپ ءَ واقعہ بیتگ، آ بر من 7 8 روچ، 5 6 روچ گوستہ تنیگہ آئی ءِ دز گرگ نہ بیتگاں۔ ایشی ءَ باقاعدہ پلاننگ ءِ تحت ءَ ایشی ءَ را مارا چہ وانگ ءَ دور کنگ ءَ، مارا چہ سیاست ءَ دور کنگ ءَ، مارا ترس ءُ بیم ءِ مکسی آماچ کنگ ءَ۔ مئے انشاءاللہ کوشش ایں اگاں اے سلسلہ تقریباً سال ہی شروع ہے، تک کہ پت ءِ باپ ءِ حکومت اتکا، اے سلسلہ ایشان مسلط کنگ بوتا، ایشانی سلسلہ یکوئی ہمیں پلاننگ کہ ما ادا خوف ءُ دہشت ءِ مکسشیں ہوائے پیدا بکنیں تاکہ آؤکیں وقت ءَ مئے مزید پیرکے ما ادا جوڑ بکناں، باپ ءِ جاگہ پیرکے جوڑ بکناں۔ اور مرچی پارلیمنٹ ءَ بجٹ کہ پاس بی، گیش ءَ چہ گیش امن ءُ امان ءِ حوالہ ءَ بجٹ پاس بوتا، کھربانی روپیہ بجٹ پاس بوگا ایں۔ آئی ءَ چہ باوجود ادا دز، ادا ڈونگ کہ استیں، دزی کنگایاں، سر عام لوگا پترگاہاں، ایشاں گاڑی گونیں، باقاعدہ پروٹوکول گونیں۔ من نزاناں اے کئی سرپرستی ءَ اے واقعہاں کنگاہاں۔ گڈسرا گوشگ بوت کہ شہید بوتگیں زالبول کلثوم بلوچ ءَ سرکاری شہید لیکگ بہ بیت ءُ آئی ءِ چکانی تعلیم ءِ ہرچ ءُ درچ ءَ سرکار وتی کوپگ ءَ بزوریت ءُ دز ءُ ڈونگاں زوت دزگیر بکنت ءُ آ سزا دیگ بہ بنت۔ عکس کش بلال باریوری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔